History maker Balochi. قہرے سرائیں۔ موسم ءَ قہرے سرائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ۔ موسم ءَ قہرے سرائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ دوست مرچاں بے وفائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ، واہ۔ و شعر ما 10 رندا، بلکہ ہمیں یکیں شعر 10 رندا ما پلگارتا۔ نوشتہ دو سے ماہ ایر کتا، پدا من چارتا، گوشے نا انگا من وتی جندا گوشے دوست بیگا نہیں۔ پدا من چارتا، پدا ما منی نگاہ شاعری بیار شر دیما روگیں، پرچے کہ اگر ما گوستگیں وتی وہد زمانگ مردم شاعری بچارے، ہنی بچارے۔ خیر، آ ٹائما شر شاعر بیتا، بلے ہنی ہاں اے ورنا کہ نوکیں کہ اتکگاں درو وانندہ ہاں، نوکیں شر تجربہ کنگا۔ مثلا شعر نو یا نوکیں لچکاری گوشیں آزات لچہ، مہلوک نویسگیں، شر نویسگیں۔ او پارسی ءَ او بلوچی ءَ خیر اگر مردم یک کساسا کت نہ کن کہ آ باز دیما شتگاں۔ History maker Balochi. دروت ءُ دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی یک انچیں واجہ ءِ گوما ہم نیاد ءُ ہم دیوان ایں کہ واجہ ءِ شاعری آئی ءِ پجار ایں۔ دوشی منی چماں جتا، مرچی گل ءِ دیدار بی۔ واجہ علی بخش دشتیاری۔ بیا ما شمارا واجہ علی بخش دشتیاری ءَ گوں گپ کم کنیں کہ پرچا آئی ءِ شاعری وت گپ جاں، آئی ءِ شاعری وت قصہ کاں۔ بیا ما شما علی بخش دشتیاری ءِ نیمگا رواں۔ جی واجہ دشتیاری، ما تئی منتوار ایں کہ تو مارا وہد دئیگا ئے، گوں ما دیوان ئے، منا باز وشی بوگا ایں کہ تو مئے دیوان ءَ نشتگ ئے۔ سلامت بات ئے واجہ۔ سلامت بات۔ واجہ ما، شاعری چونکہ مئے کاروبار ایں شاعری۔ ہاں۔ تو شاعری مرچی چی بوگا ایں؟ چی گندگا ئے؟ شاعری دنیا ءِ تہا نویسگ بوگا ایں، کتاب باز چاپ بوگا ایں، شاعری چون گندگا ئے تو؟ منی نگاہ شاعری بیار شر دیما روگیں، پرچے کہ اگر ما گوستگیں وتی وہد زمانگ مردم شاعری بچارے، ہنی بچارے۔ خیر، آ ٹائما شر شاعر بیتا، بلے ہنی ہاں اے ورنا کہ نوکیں کہ اتکگاں درو وانندہ ہاں۔ اے سرپد آں کہ ما چے کنگیں۔ خیر، شر و ہراب ہر وہدا بیتا و ہا، بلے شاعری مئے نگاہا باز وشیں وشیں شاعر دیما آئیگیں۔ جی ہو، تو رجانک یک شریں جوانیں تجربہ ای کتگ ات۔ بلے۔ سہراب سپیدی ءِ کستیں کتاب چاپ کنگ اور فرخ، فروغ فرخ زاد۔ فرخ زاد۔ پارسی ادب ءِ سرا تئی شریں نگاہے سکیں، تو مطلب اود ءَ شعری تجربہ ہاں کہ تو گندگا ئے فارسی ادب ءِ توکا، بلے۔ تو مئے لبزانکا تو چارگا ئے، مطلب چوشیں میلے تبے یا رجحانے گندگا کئے کہ فارسی ادب ءِ توکا ہما نوکیں رجحان تب کہ آگا ہاں، مئے ادب ءِ تہا ہوں اے وڑیں چیز تجربہ بوگا ہاں یا جی ہو۔ روایتی رنگ روگا ئے؟ نہ، روایتی ہاں وتی جاہ ہستا، بلے نوکیں نوکیں تجربہ کنگا مئے مردم ہاں۔ نوکیں شر تجربہ کنگا۔ مثلا شعر نو یا نوکیں لچکاری گوشیں آزات لچہ، مہلوک نویسگیں، شر نویسگیں۔ او پارسی ءَ او بلوچی ءَ خیر اگر مردم یک کساسا کت نہ کن کہ آ باز دیما شتگاں۔ جی، جی۔ مئے مہلوک کو نوکیں 70، 80، 100 سالے اے نوکیں ادب یا تو گوشے نوکیں شاعری، نوکیں لبزانکا گوں آشنا آں۔ بلے تجربہ کنگا مئے مردماں شریں وڑیا۔ ڈاکٹر ناگمان گوشی کہ وہدے کہ تو رجانک کنگا بے، رجانک ہم مثال ہمشیں کہ شیرگ کشم جاگے نہ جاگے، مطلب لہتے شیرگ پشکپی، رچی۔ تو وہدے کہ فارسی لبزانک شاعری یا رجانک کنگا ات، تئی واسطہ اے چونیں تجربہ ات؟ اسحاق جان، اے سکیں گرانیں کاریا۔ یعنی آہاں پدا شعر رجانک تو وت ہم شاعری ءَ زانے، پدا شعر ہنچیں چیزے کہ مردم ءِ دلا چہ پاد کہ ہما مردم ءَ کہ گوشتہ آ زان چے گوشگا ایں۔ و دومی مردم پہ اشکنگ ءَ آئی وشی بی، لذت داں یا، بلے نی ایشی بترنے دگہ زبانی ءِ توکا گڑا آ شیرگی پش نہ کپی۔ خیر، جہد وکاں کہ آئی ءَ کلوہ برسینے، آئی ءَ ہما چیزے کہ آئی ءَ گوشگی بیتا تو بلکہ تو وانوکا ہمے سرپدی دے کہ اے مرد اے چیزا گوشگیں۔ بلے آ لذت و تامے کہ آئی وتی اصلی شکل ءَ آئی ءَ دات نہ کنے۔ مزن جہدے تریں بکنے۔ ما ہمے شعر کہ کتاب کہ شمئے دیما اتکا، احمد شاملو ایں یا سہراب سپیری ایں، فروغ فرخ زادی، البتہ گچین ایں کہ پارسی بلائیں مزن نامیں شاعر بیتگاں وتی وہدا، و انگا ہم پارسی ادب توکا مزنیں استار ایں، چو بی وانگ بیگاں، وانینگ بیگاں۔ خیر، نی اشاں پدا، اشانی شعران رجانک کنگ بدتر سخت بیتا، گران بیتا نا۔ و شعر ما 10 رندا، بلکہ ہمیں یکیں شعر 10 رندا ما پلگارتا۔ نوشتہ دو سے ماہ ایر کتا، پدا من چارتا، گوشے نا انگا من وتی جندا گوشے دوست بیگا نہیں۔ پدا من چارتا، پدا ما، بلے انگت من دلجم نہ آں۔ بلے خیر کاری کہ باز وہدا ما کتگا، وہدی ہم بعد گوستگا، سنگت ہمارا ٹوہینت شمے ڈول مردم براتا، واجہ داد صاحب ایشا من گو کہ اے چوشیں کارے تو کتا، شاملو، تو گوشتگا باز منا، او واجہ داد صاحب کہ دوسرا مائی دیم وانتگ تا دوست بیتگ تا، بہرحال گوشتی تو ایشی کتابے بکن و بدے یا برے۔ جان، جان۔ ما گو شر، بہرحال ما ایشی اولی تجربہ ہمے شاعری ہے، تر رجانک اولی تجربہ ہے۔ چونا میں آزمانک ترجمہ جی۔ فارسی۔ علی شاعری وتی سفر ءَ پند برانے آ جتا جتائیں ندارگاں، زیبائیں جنگل ءَ، دشت ءَ، گیابان ءَ، عشق ءَ، مہر ءَ، وتی راج ءِ سجہیں کسہ ءَ کنانے۔ علی اتکا اے جاگہ مرچی کہ سر بوتگ کہ ہنو من تو اے دمان ءَ نشتگیں و بنداتی سفر ءَ بگندے۔ علی ءَ وتی شاعری ءِ کجام زید گیشتر دوست بیت؟ درمیان ءَ، گڈسر ءَ، بندات ءَ، یا چوشیں خاصیں یک ہاسیں ہما زید ءَ علی اوشتیت، اودا باز نبشتہ کن کہ اے ندارگ اے زمانگ ءَ منا وش بیت؟ بہرحال، بلوچستان ہنچو جند پراہ و شاہگان ایں و ہر دمگی خوبصورت ایں و ظاہر ایں کہ تو ہر وہدا یک خاصیں ندارگے گوں تو چار کپے، ترا آ متاثر کن و شاعر و اثرمند، اثر پذیریں یک شخصے بیت کن۔ جی، جی۔ کہ ہر وہدا یک چیزے آئی ءَ اپیل کن، آئی ءَ دوست بی، یا تو بگر کہ اگر شدتے بہ بی، کینگے بہ بی، یا کہ مہر و دوستی بہ بی، ترا ہما کہ گری وتی نیمگا کہ با تو آئی ءَ درشان کنے۔ جی، جی۔ ایشی ءَ وہد و ٹیم و پاس ہم درکار نہ۔ ما گوشیں گیش باز تئی گوما گپ بجنیں، بلے شاعری ما گوشدار، ما زاناں کہ منی چاروک گوشداروک بار بار کسے اے گپا کنگا، جیڑگا کہ گپ و باز بوگے، بلے شما شعر نہ گوشگا۔ وجہ شاعری نہیں وکائیں تو بوان شعر۔ شعر وجہ یک دو شعر وانی، باز نہ وانی، کہ ٹیم ہم باز نہیں شمارا ہوتا۔ وجہ یک جی۔ غزلے گوشیں کہ مہلوک ءَ گیشتر منی ہیالا غزل یا دستونک تو بگو گیشتر پسند ہے۔ موسم ءَ قہرے سرائیں، موسم ءَ قہرے سرائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ۔ موسم ءَ قہرے سرائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ دوست مرچاں بے وپائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ، واہ۔ ستکہ مہرے بندر و ہنکین باریں چی گوشے؟ ستکہ مہرے بندر و ہنکین باریں چی گوشے؟ مہر بازار ءَ بہائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ۔ و راست و دروگے چی بزانت محرمانی نوبتا؟ راست و دروگے چی راست و دروگے چی بزانت محرمانی نوبتا؟ راست دروگے بنتلائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ گاریں راہے ما روانیں، نیست ظاہر منزلے۔ گاریں راہے ما روانیں، نیست ظاہر منزلے۔ روچ مئے سیاہیں شپائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ، واہ۔ ما پہ ہون داتنت آپ اے دیار ءِ درچک و دار۔ واہ، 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 واہ۔ ما پہ ہون داتنت آپ اے دیار ءِ درچک و دار، زندمانی مئے تباہیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ۔ ما نزانیں مئے گناہ چی انت و راہ و در کجیں۔ ما نزانیں مئے گناہ۔ ما نزانیں مئے گناہ چی انت و راہ و در کجیں۔ سر مئے دست ءِ دلائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ۔ ہست اوپارا کساس و سیمسر و اندازگے۔ واہ، واہ۔ ہست اوپارا کساس و سیمسر و اندازگے۔ برات تیرانی دپائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ۔ ما وتی وسا علی بازیں توجیلے کتا۔ ما وتی وسا علی۔ ما وتی وسا علی بازیں توجیلے کتا۔ دپ مئے چات ءِ تہائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ، واہ، واہ۔ موسم ءَ قہرے سرائیں، تو گوشے کہ ہچ مگوش۔ واہ۔ دوست مرچاں بے وفائیں، واہ۔ تو گوشے کہ ہچ۔ ہر چیز ادا ہور کنے پرواہ نے۔ ہر چیز ادا ہور کنے۔ ہر چیز ادا ہور کنے پرواہ نے۔ چماں کہ منی کور کنے پرواہ نے۔ یک برے کورانی جہان ءَ سرکاں۔ یک برے کورانی جہان یک برے کورانی جہان ءَ سرکاں، واد و شکر ہمتور کنے پرواہ نے۔ راہ تئی پچیں ہر چے کنے بے منت۔ راہ تئی پچیں ہر چے کنے بے منت۔ مئے سرا اگاں زور کنے پرواہ نے۔ نیست ترا ترس ہدائی شر زاناں۔ نے ترا ترس ہدائی شر زاناں۔ پیلیا قد مور کنے پرواہ نے۔ مئے بزاں بہتیں کہ پدا برگشتا۔ مئے بزاں بہتیں کہ پدا برگشتا، کیچا اگاں بمبور کنے پرواہ نے۔ واہ، واہ۔ تو علی ءَ بر وتی عہدا سر کن۔ تو علی ءَ بر وتی۔ تو علی ءَ بر وتی عہدا سرکاں، باسکاں وتی پرزور کنے پرواہ نے۔ واہ، واہ۔ او ہر چیز ادا ہور کنے پرواہ نے، چماں کہ منی کور کنے پرواہ نے۔ پرواہ نیست، پرواہ نیست۔ منتوار علی جان، باز سلامت بات، مہربانی۔ یک گڈی جستے تو کریں، بلے۔ اسی اجازت لوٹیں کہ باز رندا علی دشتیاری چیزا جیڑیت کہ یک انچیں چیزے کہ نبشتہ کنگ لوٹتا، انچیں حیالے کہ آئی انگت کاغذ سرا آورت کت نہ کت۔ بالکل، بالکل۔ ایشی وہ باز رندا ما جیڑے، ما گوشیں ما اے عمر گوازیں، تقریباً ہمیں ادب یا لبزانک پڑا یا شاعری اگہ بگندے 30، 40 سال کم کے وعدے ہم نہیں، بلے منی حالا انگا آ شعرے کہ دلا لوٹتا من نوشت کن نہ کتا یا انگا نیاتکا۔ تو منتوار، سلامت منتوار بات۔ علی صاحب، باز باز مہربانی، منتوار، مہربانی، تمہارا وحدت، تئی باز باز مہربانی، سلامتی وجہ۔ باز وشحال بیت وجہ۔